Ewil ew roja me dest bîna di sîna ew ê kirîn stranê. Desta jî li vêrê temrîna dike. Ereb Xwedê. Ev klîpê da. Hasan. Ev de pitirtirîn dislike bu videoyê. Bira bit em dike temrîna bikin wê dansê. Em sê bit reqsîn xwedê. Ev ew roja em şûlkên ser klîpê. Em ê xwe fêrkîne dansê. Du roja di kodê fêr bîn an yanî şûl gelek bi zehmet e. Pana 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 pana. دستور خلاص قرد ما عنده. يا سيدة اه زحمت سيدة زان استران سرینه ما نه بچگی. همان جالبی بگیریم پاش. یک، دو، چهار. Again. یک، دو، سه. شو زحمت کن د ویدیو که ویره دا دلبر خودی که دانس کن دا فیر بین چکو اگه دیمو بولی نشه فیر بین. اول دانس سر تمرین و دست بکن. یلا ور دست بکن ور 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 بابا. کلا سگینه سگینه بس دایکن. ابو وصا بکن. نفسي. پس اول درمان سترانه. دانس. درمان وی گرمه و وی وسترانه وی دانسه. ولی گفت چه بخون؟ ما گفت اول بابل بابل. بابلا که بینه بابا برا. عافیت بید عافیت بید. و خون و تمرین بکن. تیتو دیتا نیوک. کپونو که بلا درتت کتن. یک، دو، سه، چهار. ای نه نه. دبني دبني دبني. نه دبني. وكذا امامي در کرد. ساکه ده بو پیتا بو وی راخی چند وقت حرکت دست خوبت که وقتی دست خود تینیا وی راخی پیتا ده بو وی راخی خور کن. ايه. ا پیتا و وی راخی اه. کاتو تو بنو پیگوا. یالا. یک دو سه. دو بکسه برابانی کتین ای سره دانسه. تو بس رینا خور کلیپ چه نکه اما بس تو رینا خور پشته. لا تقيدنا نفهم بالله. عايز حاجه غصة ان شاء الله. إيه. حاجه غصة انت. صنایتش مدربی. عارف بقى. ايه. این دستم كورناينه تمام؟ بس بیا. بس بیا. هر وقت بس بیا. پیتل حالي خشيت. تنشب يخوب لك يا مدرب. افریقا جی ام نشنا قاصد وابي كليل جبير كربون انه كان بدينا دي دي كي في اي بي دي دي كي تمرينات كان وی آی پی به تمرین دانس. اره خدا ما لقمانی کلیل انا تنهایی ملتر سیدا كو اجيبين بنيت فرقين بابا بو چه شو؟ بيحمو. لانه شبا. كنت اولي وداش بيجيت اولي كو او دي خرچو چاو بالا جانم. حالا بیرون نه خدا بیرون. کارم کرد نه بیرون. یک دو سه ترا ترا اوجی براوان در هنر و مصور ما کلیپ و جميل دی او پی دی او پی. يا بدي كليب چه طبعا ابا رجع سه و سه شبم دانسه و حتی فیر بین چهار نوع عنو هر نوع اگه چهار جورا سه چهار لدا راستی نابیجی کده چه قاتش تایتن جشنیکا روژک خاص بس بو قاطع پوستایلا. روزك بس بحلاقية. روژک بس بو حلاقه کمیسار که میره چوه چه میره درست افرانگه نه؟ دبنی پر وگا سپیک همه اما جان لقمان. جالك جانا. پرفکت. بس اگه یک از توی کیجه بگیرم سگه چند تا اول جما پنو این افرانگه باش پنو دیدن افرانگه. Wan pêtî pêlava jî ne deforoy bû klîpê. Min gotîn dest spî hazir ke bo cemaat reqem jî men firgên sage. Ev e spiyek bo pîto e. Ev e bo neferekî dî. Ev e neferekî dî. Min jî spiyeke hey. Ev e jî spiyekî dî. Loqmanê me di sekenê ku dikişîr bo jê girîn. Şûn ev e maqultir e ji vê çiko ev e serevê mûr e qewe ye. Ev rike roja ewilê ka ya rê Kurdê ye. Li sarê bem xeslê şûm. Ê pano, eke tu nexweş te dans ji bigîr dans. Ev e stylê panoyê ev rike ev e. Bes stylê qa stylê qa de cantir bît. Ev çi girin. Belê bînet xweş TV ev rike locationê êkê an dî vî şîvê bîtin. Her sê sar li vêrê û em di vêrê dansê keyin û stranê de bêjin. Cema jî nehatîne destûrê ji te nehatiye. Çend nefer dikê min? Gelek nefer dikê min yoş min ve. Bes berevan hatiye berevan. Lê bîne ba bîne bisabiqîne. Dona nîvê. Bira min gote min se gote guha xwe neda min. Ê. Min gote bila seram nîvekê bid û du kamerê jî rexa. Ê. Çawa were serê te da. Ma çawa min ne baş bû. An jî MG MG min û karzanî ma çawa bû? MG te wa MG tu her dika rexekî. Xor ke mê jî hêşta ne? Em setkenê ku di çi film derkevît, çi zawî sora rastînîn. Em sora saftînîn. Ev bî zeqewas em sora ve. Divê beyne verê, dibêjin bo vê bîne verê. Babo saftandina sora zehmetir lê hat ji vlogê. Zehmetir lê hat ji klîpê. Ha berevan. Saeta ke bazî sora saftîn ez gêj bûm. Serê min biçîk bû. Ez dest keme serê xwe serê min biçîk bû. Eh fîte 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 fîte. Yalla babo temrîn berê stranê. Ya درست e zan çi mesele hendek wana dikene hendek wana dikene hendek dikene yek zindek Min vir ecra gotî bînim. Carekî tir carekî tir ey xwe man. Pê bilê li ser sêd nabêt legel pêkenîna şita nebêt pê bilê. Xwedê sorona te xilas a. Baba eva çi dikem, çi ve mijîlin, êke tasîra bi xwe li ber vêrê digirî, dêke şûla li vêrê dikin. Êke êke was tu yê şo dest pê nekirî. Êke wereqê tu yê divê teşkîlê dayîn ten hicûm hicûmatiyan dîfaiyê teşkîla me ka te gêne wereqê te. Sekê eve tu. Te eva frêm e. Te xwe taswîr kirî baba xwe ra çê kirî. Wey baba qelpek vedan. Palang çawa palang. Palang dereceye. Te têr vexwar. Tiştê xweş palang e. Ama Xwe enerjiye ka dîna geyta. Sege heftê vexwarî al verê. Ev jî stilê Loqmanî, stylî gelek cane. Demê tê jin ev ne stilê jin te mişket eqlî day. Stylê te teqlîd ay, demê Tê cane te arîşat eqlî day. Ne ala te cane bes arîşat eqlî day. Ev hin care got dubare bikin û dubare bikin. Bîra te nayê. Ona hevalê İbrahîmî. Ama em vê divêrê bi karînê vê. Şehne ev e? Xwe bîne baba pilinga bîne baba bira. Ez ji xir pesê vexwin dêke ne toma gudî vexwin têra me biket. Çêrî vexwin ko bîne baba vilekê. Oho. Rastî nabêjî. Motoros. Heme jî digel me. Çi tasîrê vê klîbê xir wî digirtîn. Yê Kerîm Benzema. Xwedê Tila xirabû yê yatî şûl ket. Stolê te teqlîd e demê te cene te arîşa kî veday? Eqlî da hazır da. Ka te da ka. Rami od ba rami od ba. Oska rami tişê gerîb herekînî. Bes tês tês negenê. Baba, xeyrî varoş mayner vara min gotin çi namolê. Bijît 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 ne ne. Hela hela. Baba ev pêş piştê jî direxsin ev. O o çend ser serê berevanî babo. Baba ev xir buna director û musawir û fotografer û derhêner. Şivîkên ara qol gina. Orî korê derê nerî me. Bijît barê. Pişkomîrê. Baba ez musawirî sar dikim musawirî. Bijît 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 desta xwe baba bira. Taban canyo video xir ev e. Ev lighting ama ev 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 20 ampere dixutin ha qewî ama ev heta ve kol verê ha. Hala direktörê lightingê daweta Kurdî diket. Çimkem biram hele şu ekî bab kem. Mercedes Benz Kazo. Te stranj bernekê. Loqmanî Loqmanî xroş berkirî. Hêdî hêdî bilind nefre Dengê dî tu ketî dermî. Eva sava şeşê. Imtîhana dersê dixin şerê. Şinî stranj beket bu çi rastî nabêjî. Tuvalet gerî lê wekî min kes nîne. Ê. Tuvalet gerî lê wekî min kes nîne. Rastî bêje heta vêrê bes nîne. بس افي وبيتوي و بنوي عندك توبوبو بقرا Şöyle klibî ji zehmet a. Xirz dikene ama carek de rekord kê û çêkey ne? قال خاشه 3-4 saete bas ama Pêşî bû pêşî bû. Pêşî bû, bira. Pêşî bû bira. ثاني شيخي كان زحمته بري بالشوشة. اوريكوري در هنري بوم اوريكوري سرسخت شوشة. شاشه. Örgüte bu. اساس دايركت Ko FPV خیری بابا تارکنگ فرین. ما برا بارا ساعتك يناي ما بينش عرب خسته. خده. زيد مشكلة شيء بوني ودي اخر. اس؟ لا، طار ايه تمام. انا بري مشهور كمان. برای برافانی ناری خو جزیره که. صبح ده و جتا گیرید ساز یکتر لیتن. برد منت عزيزا قال خوش تبيه. بريت مقابل تبيت اختي مش تديت كبيت تديت تجبري خدكم. اللي زاقت خفاقه. بجيت رامي. ساعات خوش رامي بجي جماعة بجيت بردام بردام قرق جانه. یالا بابو ام جویر خلاص بوین. تحصیل بر سیارات گریتن. افساره کاز و کارس دوکه. صورت راقی درجه یک. خلاص بوین دست خوش. ام جویر خلاص بوین چینه جای گدی هولا جوان. هولا جوان دلوری چک راقی چکین. ما ترتیبش بویری تین. ترتیبش دوت کم. Piştî teflîşek هوریکار در هنری. بمشكلة بريفات شو الحمدلله. درجة اك چونكو هوريكوري در هنري دريب. بله بینرت خوش تیوی که دیار امش وی جی خلاص بوین دی برا لوکیشن گدی چین مسی لوکیشن تن چاوره بن گل من دابن سر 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 جواب خیلی بابا بابا لوکیشن دوی هولا جوانه گلک رازون افولا کیشکا افولا گلک راقیه یعنی گلک مشهور ببو که چوب سر و بره دیکوره یاشون و دیکوره وینی کریه و مرونه یا طعمرونه هیچ خنه هل کریه جواکی خاص گل وی ایناره وی جوی جماعت بروی خود کن و هر کی مجیل بشو خوبه و میزاد دانن و لایتینگ چت کن و رمضان ویدیوگرافر کی گل زیرک ویدیو خربی تصویر کرد و ودید و یا حوالی ابراهیم چی خربی تصویر کرد. قال بابا مزوز قال هواش شو اللي دات راستي. ویدیوگرافر کی زیرک مرتب بروفيشنال خدا بابا دست واسطی گل واسطی نا ویدیو خرب تو بوی. هوا بعد فيديو هم قال لك هم بس ضغطت كان. اویش دگ يا حزين شي قال شي. نه هزینه چی کم بده خلک بده زاقی بد خلک. لا دیگه خرج مجبوره. كده كوتشوت. ناقه گیری. بابا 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 برابانه بهواسه بابا برا. خب سال وره ترتیبات کن جز دیکلی اینای لایتینگ دانای مظهری حل کری اف گلوپت دیسکو لایت حل کرین سر میز دانس کن بین اگه باش ام دویر دانس کن باش میز دانین دیگر جان چیکن وره به چا وره بن خدا بابا گل جانه راستی گلک جانه دیکوره که جان مرتب. خدا برا گل خب شوری پیدی خوش هاری کارا. اما كرو قام قاش نبيري قلت قال ما حضرنا كيف بيجي قال. ايه مش بعتقد مش مجرد. وانا برا نه تحملنا. ده من عودية بخدينه كي وجيب لك. اره شولا. شو جبرت وشو مش بعتقد ايش بعتقد. برو برو برا اب كيرنايت لاغو كه نزار جي واسطان فقيري ما چه سريع. مونيتور درست. اوه کیات مستر هکاری برا ترکیبه بوی من کلیپ خلاص کرد. لقطه نه ما به مت دا. بله که سر میز خو سر میز صبرینی. بچه با کرسی تو آخر کی ورد که برا تو چت کی برا؟ که قوت تعذیر دا. ما هشته درس گوتین. افریقا؟ درس من گوتین. سید هکار انگلیزی طلب خرز دیگه. گوانده از بدی. الاخر کامیرا به شولی. اوه. باشتر باشتر باشتر. اف میزه بکارینین پامپا که جمع جمع پاکش کن. اف هر دو نجار می خوش تیوی دلال هرمانی چکرین هرمان ایپوکس. چه شوله که دوری معلومه و وی چگیری وی شقامه و اوه جی وی چگیری سگه چند جان صبح کری جی. دنوکه جی میزه. Mêzê nexşînî şîrînayî û beqlawê û kêka şikî ve ama ne acayip bizim şikî ve diyar e baba bira. Êvareke xweştivî hat Amed. Menajer rêveber êdî dîkê ya tişta xirî tertîb kirin bû me xwedê quwet Amed ha. Hello miş miş. Hello miş miş. Porteqalî. Hello qewî. Çend can Amed ku qatê wî? Kava goy xwe bide min ez şikirê te jî nagirim. Çawa tu kirê jî girim? Baba ve çi ne baba. Seyda. Ageylan mizavê manzarê bikin bes. Supreme. Ez pipki. Supreme. Hêdî hêdî bilind smart rap Dengê dê tu ketî dewnî Heta stylê te teqlîd e Hey dême tê cana te hêrişa teqlîd Beravanên hes nayir klîp xilas bikin dê hes kir bes zodî xwe tu ama bes gir laqê çi laq kê do. Sobistiyanım desti girt. Ya desti. O ek laqo wahşî tu. Wa baba ve cencerin. Seki ev ev bini tang bu mir dîn bu. Ev em di wasawir ki hin stranê bêjin yala. Bu çi rastî nabêjî. Tu li wî astî naêjî. Diyarî bu. Bu kê? Bu peşmerge. Bu peşmerge sihela. Ne kervid? شتي خري اوفري خوشه اني بك شكر نينا شكر انا Baba وحش الوحوش ne? Ev meş min cemdî nader. û sprê bînin gelek oxşe dixwîn. Ev xudî serê berî min kat çi bû. Min axivî. خلاص كنيسه Were bira were. Agir ber bû mala me. Ev jî axir têkê vê şevê. Axir dumoyek, axir dumoyek. Ya ev şev tenê e. Babu biram gelek wasiyan saet 2 şevê e qa'a ciwan hola ciwan jî dumoyek hat. Sekê dayrik teriyê giliş derêxit gilişê. Hela ev jî mesaj bût ket wasiyan neş teherikît. Bre beravanê jî gelek horî me kir spas bide. Hello director, hello Ramazan. خيرات سرجافا برا ورقة خرشولة مخرج ما زل بيني ناس بس دي او بي ما باري بي زلفت هاي خدا زلف. زل جيبيني لا بو تو شدي خور مسئله خوش اشته خود دستور دستور نفستي اه نفستي راستی ما سگره بیچه ویدیو ما بیچه ایدیت کری نه شگر روعه چه بوی و فنان من ازانی. ترتیبات کن رمضان کامیری ترتیبت کرد بروان یه روناهی چیت کتن گل لایتینگ و رنگا و حبسه و بگراندی مینی بارا دیدی کی بکار اینای بروانی رنگت اینای نیونا اینای بابو برا سکته کده چه رنگ سر وره چه سر رنگ سر نایتا وره کی وره بابا جلکو و اول دایرکتر چند شلوت کرد بابا دیکه لی بردهد یک به دفعه قوم بو دستی بگیرید یک به قوم. هلا بونوش داخل بو اوشی مدیر دیدی که. Agirê berde. آگر برا دیدی که ها اوا. کار سالم گشت شیره بری بگو درنگ. تا چه شد؟ برای گوت حرکت بکنیم. من اصلا چه حرکت پشت کردم؟ هوا دا حرکه یکی ما خب گلاسی دمشید گیر. اوشی باریستا من اوشی داشداری کلیپه. او پیتو. عشق سال بره هاب خودت چه فایده اینه خوب بری کن. برا زودی زشتکی ما خوب من وقت ما پلنگک نداده پلنگک. ما مدیر ساعت 3 شویت شد کی. اول چیکم میسه که ما بوله هلا بروان هلا بروان ایدیت کرد بابو Cevap diskoyu bir de. Ala pilo başı tot. Yala hala. سیالا کارزا. درسته؟ هدی هدی بلند مفرد دنگی دی تو کتی دانی حتی سایل تا تقلید هایده. Ara. حتی گویی تا هلو چ وقت خرچو ببری. خلاص. صحت و خوش. خلاص ساعت خوش. دست خوش. بابا دست خوش. دست خوش برافان. دست خوش دست خوش دست خوش دست خوش. هلا بره. عزیزم دلم عزیزم. خۆزگە لەگەڵتان بوومایە. اینجا سیرکە جەماعەت ئەو دادە سارە ئەوانیش هاتن. باڵانسەکە و تەواو بوو؟ ئێ بچۆ بیکڕم. ئێ ئاسانە، بەیەکێ بڵێ با بۆ بێنێ. سەیران بێ ئینتەرنێت؟ من بمەڕۆمەوە. ئێستا من چی بکەم؟ ئابۆستە بۆستە؟ ئەوم بیر چۆتەوە؟ ئێستا ئەتوانی باڵانسی نەورۆز 4G بکڕی لە فاست پەی بە 22,000 سیم کارتیشی هەرزان کردووە. بیرت نەچێ ئەم offer ە تەنها لە فاست پەی بەردەستە، هەروەها سیم کارتیش لە 7000ەوە بوو بە 4000 لەگەڵ 3 گێگابایتی ئەنتەرنێت بە دیاری. بەخوا شتێکی چاکە، هەم هەرزانیشە و هەموو کاتێکیش بەردەستە.